निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा। ॐ पितृदेवतायै नमः। موٽيويشنل اسپيڪر آهن مايا وسنداڻي. اڌياء پهريون، شلوڪ اڻويهون. सघोषो धार्तराष्ट्राणां हृदयानि व्यदारयत् नभश्च पृथिवीं चैव तुमुलो व्यनुनादयन्। विभिन्न शंखों की ध्वनियों से आकाश और पृथ्वी पर भयानक गूंज होने लगी। इससे हे राजन, धृतराष्ट्र के पुत्रों के हृदय विदीर्ण होने लगे। The blowing of these different conch shells became uproarious, vibrating both in the sky and on the earth. It shattered the hearts of the sons of Dhritarashtra. اهو شور ڌرتيء تي پيدا ٿيو، جو آڪاش ڀي ڄڻ ڏڪي ٿي ويو. پيو ڪورون جي دلين ۾ هراس، نظر آيا بانڪا ٿي بيحد اداس. ان نموني پاڻ هيسيتائين ڏٺوسين ڪي سڀني پنهنجا جدا جدا شنک وڄايا ۽ انهن شنکن جي آوازن سان ايڏو ته ڌرتيء ۽ آڪاش ۾ شور پيدا ٿي ويو، جنهن سان ڪورون جي دلين ۾ بيحد اداسي ڇائجي ٿي وڃي، اهي ڏڪي ٿا وڃن. ايئن سنجي ڌرتراشٽر کي ٻڌايو ته ان نموني اڻويهين شلوڪ جو ارٿ پورن ٿيو. سڀاڻي ڏسنداسين ويهون شلوڪ. تيسيتائين جئي شري ڪرشن.